یوم دفاع پاکستان ءِ درگت ءَ ایف سی ہیڈ کوارٹر تربت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ سیاسی رہشون ءُ آفیسراں بہر زرتگ۔ دلگوش کنیں سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ 8 ستمبر پاکستان ءِ دیمپانی ءِ روچ ءِ درگت ءَ ایف سی ساؤتھ بلوچستان ءِ ہیڈ کوارٹر تربت ءَ ایف سی ءِ چیردستی ءَ بنجاہی مراگشے ٹہینگ بوت۔ مراگش ءِ تہا شہید میجر جمال شیران ءِ پت شیران سنگور، شہید ءِ گوار ءَ ہوار ایف سی، پولیس، لیویز ءُ پاک پوج ءِ 36 شہیدانی کہولاں بہر زرت۔ مراگش ءَ ڈپٹی انسپکٹر جنرل بریگیڈیئر ریان صاحب ءَ یاتگار شہداء ءِ جاگہاں حاضری دات ءُ پل ایر کت ءُ دعا کت۔ اے ساہت ءَ بریگیڈیئر ریان ءَ تران کنان ءَ گوشت کہ دفاع وطن کی خاطر دی گئی ہر قربانی اس قوم میں نئی روح پھونک دیتی ہے۔ ہم نے نہ صرف دشمن کے ناپاک عزائم کا ڈٹ کر مقابلہ کیا ہے، بلکہ ہم متحد رہے ہیں اور انشاءاللہ آئندہ بھی متحد رہ کر دائمی امن کے حصول کے لیے ہر ممکن کوشش کریں گے۔ مراگش ءَ چہ دمگ ءِ جنک ءُ بچکانی اسکولانی نودربراں پاکستان ءِ دیمپانی ءِ حوالہ ءَ گشتانک دات ءُ ٹیبلو پیش کت۔ That today is 6th September, the Defense Day. 6th September, when we think, when we imagine about it, then we feel goosebumps in our body. This day reminds us about our brothers who, for saving our homeland, presented their lives and got the greatest state of martyr. وطن ایمان ہوتا ہے اور ایمان کی حفاظت جان سے بڑھ کر کرنا ہر صاحب ایمان کا فرض ہے۔ جب وطن ہی نہ ہو تو ایمان کیسے محفوظ رہ سکتا ہے؟ مراگش ءَ گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ، ایم پی اے احسان شاہ، گوستگیں سینیٹر ڈاکٹر اسماعیل بلیدئی، حاجی برکت رند، میر یاسر بہرام، وارث دشتی ءُ دگہ سیول ءُ ایف سی افسران ساڑی اتاں۔ مراگش ءَ I S P R south Balochistan ءِ کرنل احمد نواز ءَ شہیدانی قربانیانی درگت ءَ وتی یک نظمے ونت۔ گڈسرا شہیدانی کہول ءُ مہمانانی شرپ ءَ ورگ ءِ بندوبوج کنگ بوت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔